روگي بس تقريبا دعم انت شنو عامي سوشا ما استا تو اور پتہ ہے سنگت ہم اسے گپداشت ہوتی ما دیوانه دارا مسئله نہیں تو د عمل ته واسطه ربط کنه یت کنه بل ټاپک چینج کم ټاپک سره بلکې دغه بر نستی آینا یعنی کہ جی بلوچ وحشیت کنی بلکہ کہ گپ کنتے یہ دعوت دی سبس مشد تو شيء ما ما در کب تک ما سے دا شمبغو وتی نیٹورک انچ اوٹ بما آہاں تو درکای دیو نیٹورک چ درکای وڑ بند بیت دیوانو جی دیوان بند بھی وڑ بند کت کنے مسلم بالکل بالکل بند کت کنے ایک مسئلہ نہیں بالکل تو بند کت کنے گورگن جی براس گورگن تو چیزے گوشی لوٹے کو تم ودار کنے براس جی گورگن جان جی شعیب جان ارے نام ಸಿದ್ದೇಶ್ವರ ಗೆ ರಮ ನಾಮೆ ಅಮಾಯಿ ಗೆರೆ ಯಾರ್ ಗುಲಾಮ್ ಜಾನ್ خاتیہ جی جی بالکل صحیح یہ جوان ہے نہ ما تو روگا اگر مشکل نہ رندا اسپیشلی نے ابر بعد میں دراجی ابر اور واپس آوارے سلامت بات ہے غلام جان تو تی ابر اب کا مسئلہ نہیں تو تی گپ نہ من یہ ابر دراجی من بلکہ کمی چو ڈسکنیکٹ بیان اچھا گھنٹہ یہ ابر گڑا نہ بیتے گا دا 5 منٹ ابر گپا بکنو تی جی گورگن جان اگر گپش سے ہستے ہو تو جی جی بلوچ مت کو ریکویسٹ رہا تب بلوچا رہا اگر گپش سے ہستے ہوں تو علمی بے ہوتی خیال لے کے اربے کا پینچرن گڑا ماں سے اس پہ سبن کرنا براس جی براس